اے مزن جگرین و شیر دلیں ماتا ہم اے یکیں نا، نہ وت وارت و نہ اشی تہا ناانصافی کو، کپی کو، کپی اشرا دا، کپی نا۔ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگا رستگیں یکیں نا بے برکت نہ۔ ولم تأكل منها، کپی اشرا دات، کپی آرا وتی ہچ نہ۔ ثم قامت فخرجت ودخل النبي صلى الله عليه وسلم عليه۔ اے پاد اہت و شو، اے زالبول وت وتی چکا۔ ودخل النبي صلى الله عليه وسلم علينا، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف آور، اللہ رحمت۔ بی بی فرمان کن، فأخبرته، من اللہ رسول صلی اللہ علیہ وسلم خدمت عرض کو کہ یا رسول اللہ، اے ندارہ من دیستہ منی گورا، اے پیم، اے پیمیں حالے و گپے پیش اہتہ۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کو، من ابتلي من هذه البنات بشيء كن له سترا من النار۔ ہر کس آرا کہ آئی جنکیں چکانی بابت تنگی، تکلیفی، ترشپی دیما آت و آئی سگت و برداشت کو، آئی ہمیں عمل پرائی واسطہ چہ جہنم آسا یک پردگی۔ آئی پہازگ ءِ واسطہ، آئی پچی، پوشاکی، آئی ضرورتی پورا کنگ ءِ واسطہ جد و جہدی کو آئی۔ اے در اصل، اے درہا یعنی چونکہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کو ابتلاء، من ابتلی، آئی سرا چکاسی و امتحانی کہ آتی بات۔ آئی ہما راہ و جاہاں گام چست کرت کہ جائز و مناسبیں۔ کن لہ سترا من النار۔ اے چیز پرائی واسطہ چہ جہنم آسا ستر و پردگ۔ اے ترتیب اگر ما بچاریں، سبحان اللہ، اللہ رب العزت فضل و مہربانیاں انسان ءَ را اللہ ءِ دربار ءَ وتی صدق و راستی ءِ پیش کنگ ءِ کمی نی۔ انچو کہ ما شما آدگہ روایت ءِ تہا پیش کہ صدقہ ءِ تہا آتگ ات ولو بشق تمرۃ، و اے ہبر ہم آتت کہ یک دانکے ہم تو یک کرا مناسبیں و شریں گوشے۔ یک براتی نصیحتی، اللہ ءِ کلام ءِ آیتی گوشدارائینگ و ترجمہ کنگی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دریں فرماناں گوہریناں یکی کسی ءَ را دیما دیگ و پیش کنگ۔ اے تمام معاملات۔ یعنی اللہ رب العزت ءَ مارا اے تمامیں چیز گیشینتہ گوشتگ۔ قرآن آیت اے ہم موجود ہیں پما۔ مزنیں دلیل، مزنیں حجت۔ لا يكلف الله نفسا إلا وسعها۔